لا، اللي موراها، اللي موراها. Anglais؟ جاستن بيبر. اهدر اهدر معانا. بالكافور. انا حابة نسمعو يهدر مع الزبير. انا عطوها. حابه. هارا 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 هارا، ديما l'anglais، اليوم l'anglais يتقلب اليوم. جاستن بيبر هذا، وجد روحك كمسلم كحلة، راك جاي محسن بالجال. اهدر هضر معايا. هضر معاه. اعطيني test. Test test. لا، هضر هضر، test en anglais، test. صح. So Zubair, tell me about yourself. Thank you. Oh my God. Thank you. I don't know. I your fine so you confirm. It is thank you. One, thank one, two, three. I viva l'Algérie. صحيح، حميت على l'anglais، أنا. حميت على l'anglais. Costume، وجد روحك. جايني هنايا داير الجال. Thank you. هذا غير جوج كلمات، غير جوج كلمات، غير جوج كلمات. How قول. are you? Are you fine? ها؟ How are you? Are you fine? ما يتزوجش هذا، قالكم بلي راني مخطوب. مشينا، تسمحوني، هاك anglais. What's your job? ايه صح، هذا قال لي what your job، قال لكم خاصني خدمة البلاد. هذا هذه انتيا انتيا. Yes, I don't you من social public وراء هذه. تهدر تهدر، باينة بلي هذه تهدر. والله غير تهضري anglais، اقسم بالله هضري، والله حيب عليك، اقسم بالله غادي نقعد حداك شو نتعلم. هضري والله هضري، قسما بالله هضري. Do you love your job? Thank you. Est-ce que تحب، est-ce que تحب؟ إيه، انا نترجم، انت هضري. ايه، هاتي هضري. عاودي لي هذه، عرفتها. Do you love your job? قالت لي est-ce que تبغي خدمتك. اها. But Zubair, you have very beautiful eyes, huh? ها؟ You have beautiful eyes, huh? ما تقلقش، عاود. You have beautiful eyes. قال لي est-ce que جيت في السنهايزر، قلت له thank you، thank you. كانوا معكم شباب.